ڇا ٿيندو آ ابا؟ الائي ڀاء مون کي ڪهڙي خبر. معنيٰ اسان هيٺ پريشان ويٺا آهيون ته دعا گهرون. مان چيو شايد ڪو مري ويو اٿن ڪراڙي انهي جي لاء. مان چيو مان به دعا گهري اچان نه. اڙي بابا ان کان وڌيڪ ڏک ٻيو آ ابا. ڪهڙو مسئلو اٿئي حڪم ڪر. نه انهي جي ضرورت ناهي. ڏک اهو آ جو مون رات پئسا رکيا. ميچ تي سو به الله تعاليٰ رکيم مون چيو کٽي ايندس. ها مان پنهنجي قومي ٽيم جي مٿان وڏا فخر ڪري ابا ڪتا ٻلا گڏا گهوڙا سڀ کپائي مون سڀ پئسا رکيا مون چيو رات واء ۾ ڪروڙ پتي ٿيندس. اڙي صفا بيوقوف آهين. ابا هاڻي تو مون کان پڇيو. هاڻي ڊينگو ئي ڍيري ڪري وڌائون. واهه پٽ واهه. تون مون کان پڇين ها توکي ڪنهن چيو تون پاڪستان تي. ڀارت زور اٿئي پاڪستان ڪنهن کاتي ۾ ئي ڪونه اٿئي. بابا ايڏيان زور ٻور ڪونهي ڪو پر هي اسان وارا جيڪي ڇوڪرا آهن ڪرڪيٽر انهن کي هڪ ته مروٽو آيو سوپاري کائڻ وارو ٺيڪ آ ۽ ٻيو ته ڏٺو آ پنهنجو ڪو سنڌي ڀائر آهي ڪرڪيٽ ۾ ڪير به ڪونهي ڪڍي ٿا ڇڏن بابا سنڌي ڪم ٿين اڙي توهان کي ميچ هن انڊيا کان کٽي ڏيندا ته سنڌي کٽي ڏيندا هو وات ۾ پان وجهي مان رڳو واش روم تائين وڃي موٽي ٿو پوء ته ٽي وي ڏسان ابا پنج کلاڙي آئوٽ. انهي کان به سٺو آ توکي ئي مون کي گهرائڻ ها هين پاڻ باهه جو ميچ کٽي اچون ها. باقاعده يقين ڪر مان اهو عمران خان کي فون ڪري ان جو نمبر اٿئي عمران خان جو مون کي ڏي نمبر اهي ڪهڙا رکيا اٿئي ڇوڪرا ڪرڪيٽ وارا. مان هڪڙي ڏينهن هتي ميچ پيو کيڏان. ها. هنيو اٿم بال کي ايڏو بال مٿي ويو ايڏو بال مٿي ويو 7 ڏينهن کان پوء هيٺ ڪريو آ. هل. پوء اڃا ڏس. مان چوان ٿو ڀلي مون کي به ڇڏين، پر انهن ۾ حال ڪونهي ته لڇڻ ڪونه اٿن. آء پنهنجو قومي ٽيم صفا ختم اٿئي. بس يار مان وڃان ٿو. ها وڃ وڃ مان هروڀرو وري دعا پيو گهرين. مون کي هاڻي ڪهڙي خبر مان چيو شايد.